بامكان محرز اللعب لبرشلونه. واش رايك انيسه، محرز يقدر يلعب في برشلونه؟ ديك انا مانيش مختصة لا في ما كرة نساش القدم. المخدة يعني تاعو. يعني عنده الكفاءة ولا ما عندوش؟ احنا هاد l'hypothèse كنا امنا بها العام اللي فات، وين كان محرز نقدروا نقولوا باباها في الانجليز، دا meilleur joueur في البريمير ليج. وهذا التساؤل احنا نقلناه لاهم لاعب مر على نادي برشلونه، المايسترو والمايسترو del centro campista تاع سي بالعياط. برشلونة. سلمى تهضر يعني الاسبانية بكل سهولة وسلاسه. شفتي؟ نعم. Oui, hablo muy bien, muy bien. Hola. Hola, señor Gómez. Nunca dos sin tres. Exactement. Charlie. بالفعل. Deux sans trois. بالفعل بالفعل، احنا هذا التساؤل نقلناه لتشافي هرنانديز اللي رد لنا في تصريح وش حصري يقول؟ لبرنامج الجزائرية شو، نشوفوا واش قال على محرز. نعم، نروح واش نشوف. قال على محرز؟ Sí, porque creo que por talento podría jugar en el engranaje del Barcelona porque tiene mucha calidad, tiene uno contra uno. El problema es ahora que el Barcelona, los tres delanteros de arriba, sería difícil que tuviera oportunidades para jugar de titular en el Barcelona, ¿no? Pero por talento y por nivel futbolístico se podría adaptar bien a lo que es el ADN Barça. Es un futbolista de mucho talento. El año pasado demostró su valía y, bueno, es un futbolista de alto nivel para jugar en un equipo grande, sí. Podría jugar perfectamente. اذا قال انه محرز ذو بالفعل. مستوى عالي. عندنا شهادة من تشافي، ممكن نشوفوا محرز يلعب في النادي الكتالاني. بصح شوفي، محرز يلعب ولا ما يلعبش، حنايا محرز نشوفوه بعين تاع جزائريين. بالفعل، احنا هو يلعب مش عارف وين، وهما عندهم عين على le footballeur، ماشي كجزائري ولا Crédible. كاسباني ولا يشوفوا qu'est-ce qu'il vaut techniquement. الفايدة؟ Donc حنا ما نجموش نعرفوا. هذا ما عنده حتى علاقة مع محرز، مادام قال لك بلي يقدر يلعب يقدر يلعب. ال contact انت جبتيه نقدروا نقولوا بلي تشافي عيينا وراه من ديسمبر وحنا contact معاه باش يدير لنا interview، tellement كان مشغول هو. نشكر فقط l'agent تاعو فرناندو اللي سهلنا المهمه. يعطيه الصحه. وميرسي nous avoir aidés. لو كان حوستوا عليا باش ديروا interview كنتو ما تبطاوش هذا الشيء. انت عرضناك يا سيدي. تقولي لي ما راش نشوفوك. هي تجري مور les joueurs étrangers. فلا وتقول لك باس، bonne question هذه كما قال الاخر. لاعبين مميزين يتواجدوا في هذا الفريق، نشوفوا رايه في المنتخب الوطني. Bueno, lo he seguido porque tengo un compañero que es Baghdad Bounedjah, que juega allí, y también porque hay futbolistas fantásticos como Slim Slimani del Leicester y Riyad Mahrez, el reciente mejor jugador de la Premier. Ha sido una pena, creo que han tenido un grupo muy fuerte y la verdad que ha sido una pena que no se clasificaran para cuartos de final, ¿no? Había muchas expectativas porque Argelia tiene jugadores muy buenos, pero es la competición. Creo que fallaron sobre todo el día de Tunisia, que perdieron, y allí fue la clave de todo. No vi los partidos completos, los seguí por una aplicación de internet y fue una pena porque la gente esperaba mucho más de Argelia, pero así es el fútbol, no siempre se puede competir bien y ganar. اذا سلمى، الكل كان ينتظر الكثير من المنتخب الوطني. بالفعل بالفعل. اسبانيوليه، تهضري اسبانيوليه. سلمى. كانت copié monsieur تتعش. نعم. Oui monsieur بلعيط. هل نعم. انتم متفاجئين بالكلام هذا تاع يعني نجوم كبيرة كانت تستنى يعني اداء افضل من المنتخب الوطني اللي يخيب الامال. لا، لو كنتم انت كنت تستنى اقصاء من الدور الاول. لا لا، للمنتخب الوطني. محسوب حاجة كبيرة باللي هذا يقول باللي محرز راهو في المستوى هذا. بالعياط ما عجبوش الحال كي لا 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 رانا لا. نقولوا انه نجم لا. تكلم على محرز وعلى المنتخب لا لا لا، الوطني. لا. نعم. بالعكس بالعكس، انا نفرح بهم. نقول لك هذه حاجة طبيعية في كرة القدم الجزائرية. هذا منتخب كبير، الناس رشحته يوصل للنهائي، خرج من الدور الاول. بصح est-ce que يلعب كره جزائريه؟ هاو المشكل وراه. نلعبوا كره جزائريه. لا، كره لا، نلعبوا كرة كره جزائرية. جزائريه. كان متخصصين. ولكن نقدروا نقولوا باللي ممكن الظروف الافريقية دائما هي l'excuse اللي يشوفوها toujours. نعم. سلمى. هذا مش جديد لا علينا. Ça se passe là. مش جديد علينا. مش جديد علينا هذا. نفكرك مخلوفي. عندك خبر فيه؟ L'ancien joueur تاع كيرمالي، زيتوني، وبكر. L'ancienne époque تاع نزيد لك ماوش. ماهوش. نعم. بوشو. وقبلهم عريبي. عريبي. فلاحي كان يلعب في سانت ايتيان. هذو قبل كانوا يلعبوا لهنا في الجزائر، والطبيعة نتاع الكره نتاعنا. خلت لهم عندها مكانه. في وقتهم كانوا قبل la Coupe du monde تاع 58، زيتوني ومخلوفي كانوا يتهافتوا عليهم. هذه اللي برشلونه. Époque قديمة بزاف، خلاص، دوك حنا رانا نشوفوا la génération. ولكن ما علاش ما راهيش؟ ما دوك ما لحقوش المستوى تاع ذاك الوقت. اذا لحد الان كاين عندنا سعيد ابراهيمي، سميوه le coq، من USM عنابه، ولعب في l'équipe de France و l'équipe du FLN. كي تشوفيه هو يدريبلي يبان لك هذا ميسي. انسان هذا وين بدا يدرب. نعم، اكيد كاين. سقسي les grands يقولوا لك. الله غير à propos de ce qui s'est passé، rapidement. باختصار، نعم. سليماني داوس مع les supporters، ما حبش يتصور معاه، ماهيش عارف قدام هذه، ما سمحوهالوش كاع، ما سمحوهالوش. انا واحد صاحبي واش قال لي؟ قال لي c'est normal، مازالوا مفورماتي à l'Algérie، يعني تنيرفا وكذا منا. زيدان. في 2006 وين مع ماتيرازي. formaté algérien ولا formaté جزائري قاعد. طلعت له القرينة تاع جدو وضرب بالدماء، خلاص، c'est comme ça. اذا.